جی ناظرین، ہݨ ساݙے نال موجود ہن جام محمد حسنین صاحب، موضع میاݨی شاہ توں آپ دا تعلق ہے۔ انہاں نال اساں لیاقت پور دی سیاست دے حوالے نال ڳالھ مہاڑ کریسوں سئیں۔ السلام علیکم انکل۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہن سئیں؟ ٹھیک، خیر ہے سئیں۔ بالکل ٹھیک، اللہ دی رحمت سئیں، خیر ہے۔ سئیں، الیکشن چلدا پئے۔ جی۔ الیکشن دے وچ تہاݙا کیا تبصرہ ہے؟ کیا تبصرہ کریسو؟ لیاقت پور دی سیاست کوں کیویں ݙیکھدے پئے وے؟ سئیں، ساݙا ووٹ تاں مخدوم محسن عباس دا ہے۔ ٹھیک سئیں۔ او سارے کم جیڑھے ہن، سارے مقامی کم سارے مسعود سئیں کیتے ہن سارے۔ بلکہ سب کوں وݙی گرانٹ اتھاں ساݙے علاقے دے لاتے نے۔ ماشاءاللہ۔ ہاں، باقی اے ساݙے برادری ہے جیڑھی ٹھولم دے، اے تاں ساݙے بھائی ہن اوویں۔ جی ہاں۔ مخدوم سید محمد مسعود علم صاحب دے بارے تہاݙے کیا الفاظ ہن؟ بس شاید اساں تاں اپݨی زندگی دے وچ انہیں کوں ݙٹھے تے کم کریندا اتھاں۔ پہلے تاں اساں نہیں سے ݙٹھا۔ ٹھیک۔ جی۔ مخدوم سید محمد مبین احمد دے بارے تہاݙے کیا الفاظ ہن سئیں؟ بس او تاں ہک ایم این اے دی سیٹ تے ہن۔ جی۔ او تاں مکمل تحصیل دے کم کیتے ہن۔ جی سئیں۔ لیکن مقامی طور تے زیادہ کم ہے کہ اساں تاں ݙٹھے ہن کوں اتھاں کم کریندا۔ ٹھیک۔ تہاݙا تہاݙے علاقے دے لوگیں کوں کیا پیغام ہے کہ ووٹ کیں کوں ݙیوݨا چاہیدا ہے، لیاقت پور دی نمائندگی کیں کوں ملݨی چاہیدی ہے، تہاݙا کیا پیغام ہے؟ بس اساں تاں سارے علاقے جتنا دوست ہیں سارے کوں آہدے شیئر تے لاؤ۔ ٹھیک ہے سئیں۔ جی۔ ٹھیک، بہت شکریہ سئیں، شکریہ۔ ٹھیک۔ جی۔